میݙا ہک نقصان وی تھی ڳئے۔ ستا پیا ہم، تلے میݙا موبائل آ ڳیا، جیندی وجہ نال موبائل میݙے دا ٹچ ترٹا ڳیا بالکل ہی۔ Hello guys, welcome to my new vlog. Friend, اڄ اتنا شدید گرمی دے باوجود میں اڄ ساری وار گھر رہ ڳیا، جیندی وجہ نال اساں شہر نہیں سے ونڄ سڳے۔ تہاݙے نال وعدہ کیتا میں بھئی تہاکوں میں ڈی جی خان دا چکر لویساں، تہاکوں ڈی جی خان دے مناظر ݙکھیساں، جیندی وجہ نال میں معذرت خواہ ہاں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ جو بݨسے تہاکوں ڈی جی خان دا چکر لویساں۔ سوچا اڄ بھئی ݙیکھاں منی ولاگ بݨا کے ہک اپݨا کیڑھا شیڈول ہے اونکوں برقرار رکھ، چھوٹا جیہا منی ولاگ بݨیندا پیاں۔ تے سو اڄ اتنا شدید گرمی ہے ڈی جی خان وچ، اڄ ڈی جی خان وچ 47 ڈگری گریڈ دے اتے درجہ حرارت آ۔ تے اڄ ساری وار جیندی وجہ نال گھر رہ ڳئے ہیں، واپڈا آلیں وی تعاون کیتے، 1 گھنٹہ بجلی بند کریندے ہن تے 1 گھنٹہ ݙیندے ہن۔ اے ساݙے واپڈا آلیں دا حال ہے۔ امید ہے تساں وی خیر خیریت نال ہوسو۔ پتہ نہیں تہاݙے شہریں وچ کیویں موسم ہا، کیویں نہ ہا۔ ساݙے ڈی جی خان دی اے صورتحال ہے۔ ہݨ شام تھی ڳئی، مغرب the time ہے، تھوڑا ہݨ موسم کوئی درست تھی ڳئے، لیکن گرمی ٻہوں زیادہ ہی اڄ اتھاں پہلے دی نسبت۔ ولا اڄ گرمیاں محسوس تھیندیاں وی پیاں کہ گرمیاں واقعی اڄ آ ڳئن۔ ہیں گرمی دی وجہ نال اڄ ساݙا جمعہ نماز وی چک ڳئی، ساری وار گھر لیٹے رہ ڳئے ہیں۔ تے ولاگ وی ہݨ اے چھوٹا جیہاں بݨیا پئے، منی ولاگ، تاکہ ساݙا کیڑھا ہک شیڈول ہے نا، اے برقرار رہ ونڄے۔ جو ݙیہدے ہیوے سبسکرائب نہیں وے کریندے، برائے مہربانی ساݙی ویڈیو کوں ݙیکھ ݙیکھ کے لائک we subscribe وی کر ݙتا کرو، تاکہ ساݙا ہک حوصلہ بڑھے۔ اڄ فرینڈ صبح صبح میݙا ہک نقصان وی تھی ڳئے۔ ستا پیا ہم، تلے میݙا موبائل آ ڳیا، جیندی وجہ نال موبائل میݙے دا ٹچ ترٹا ڳیا بالکل ہی۔ 3300 لڳسی، جیندی وجہ نال یعنی کہ بڑ ویسی، لیکن میں بڑواوݨ نہیں چاہندا۔ انشاءاللہ ٻیا نیو موبائل گھنسوں۔ تے گرمیاں ٻہوں زیادہ ہن، جیندی وجہ نال ہر بندے کوں چاہیدا ہے گھر وچ رہ ونڄے تے یا ٹھڈیاں چیزاں یوز کرے، تاکہ گرمی کیڑھی ہوندی ہے نا، گرمی کوئی نہیں برداشت کر سڳدا۔ سردی بندہ برداشت کر سڳدا ہے، لیکن گرمی برداشت نہیں کر سڳدا۔ اگر بعض اوقات بندہ ٻاہر ویندا وی ہے کم دے سبب، بندہ اتوں کوئی رومال وغیرہ یا اینجھا چیز یوز کر کے ونڄے، جیندی وجہ نال گرمی کول بندہ بچ سڳے۔ جو گرمیاں اتنا زیادہ ہیں نا، اے ٻہوں نقصان دہ ہن۔ اڄ ساݙے ڈی جی خان وچ 47 ڈگری گریڈ دے اتے درجہ حرارت آ۔ تاں سوچو گرمی کتنا ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳدی ہے، ساݙے چینل کوں سبسکرائب تے لائک کر ݙتا کرو۔ انشاءاللہ ملدے ہیں نیکسٹ ولاگ وچ۔